Bonjour mes amis, aujourd'hui dans cette vidéo on va voir le courant électrique alternatif sinusoïdal. Donc dans cette vidéo on va voir comment différencier la tension alternative de la tension continue, comment visualiser une tension alternative sinusoïdale, quelles sont les caractéristiques d'une tension alternative sinusoïdale bien sûr, et quelles sont ou laquelle valeur mesure un voltmètre en alternatif. Donc on commence notre cours. Quelle différence entre une tension continue et une tension alternative? Donc, باش نعرفوا la différence اللي كاينه بين tension continue. Donc, il y a deux types de tension. Il y a une tension continue et une tension alternative. Donc, باش نعرفوا la différence بيناتهم, on va faire cette expérience. Donc, dans cette expérience, كما كتلاحظوا في les photos, عندنا l'expérience الاولى. Donc, je parle ديال هذه l'expérience هذه فيها une lampe branchée avec un pile, d'accord? Donc, l'expérience الثانية عندنا une lampe aussi, mais cette fois branchée avec un générateur basse fréquence. Donc, كنكتبوه بحال هكا, générateur basse fréquence. C'est bien. Donc, كنحصلوا على نتائج تالية. شنو درنا في هاد دونك ملي ركبنا مثلا في سيركوي نيميرو 1. سيركوي نيميرو 1, دونك ملي ركبنا هاد البولا برونشيناها مع البيل, دونك اشاك فوا كنديرو فوتو ديال البولا. دونك لامب فوتوغرافي ابري 0 seconde حصلنا على هاد l'éclairage. Donc deuxième photo après 0,25 secondes حصلنا على هاد l'éclairage. Après 0,50 secondes حصلنا على l'éclairage, etc. D'accord. شنو كنلاحظوا انهم عندهم نفس l'éclairage donc avec le temps. Donc مهما شحال ما كيمر ديال الوقت كنلقاو دائما عندهم نفس l'éclairage. هذه في سيركوي نيميرو 1. alors في سيركوي نيميرو 2 donc اللي عندنا فيه جينيراتور باس فريكونس, شنو كنلاحظوا انه اللامب فوتوغرافي ابري 0 seconde هي اللي ركبناها كتبان انها طافيه. دونك ابري 0,25 seconde بدات كتشعل واحد شويه. ابري 0,50 زادت شعلت. دونك ابري 0,75 seconde شعلت مزيان. سي بيان. الوغ شنو ممكن نستنتجو من هاد لا؟ دونك اول حاجه لا فالور دو لا طونسيون الكتريك او بورن دين بيل, donc au bord d'une pile, est la même au cours du temps. Donc bien sûr لحقاش الإضاءة مسؤول عليها هي لا طونسيون. دونك لا طونسيون إلكتريك اللي كاين هنا هي اللي كاين هنا هي اللي كاين هنا هي اللي كاين هنا لحقاش عندهم نفس الإضاءة. دونك est la même au cours du temps. Donc elle est constante, on la nomme tension continue. Voilà. Donc le pile عطانا tension continue. Donc deuxième, on a un générateur très basse fréquence, très basse fréquence ou la basse fréquence, fournit à ces bornes une tension variable, car sa valeur varie au cours du temps. Donc la valeur il varie au cours du temps, parce que la tension هي اللي كتعطينا هاد الإضاءة. alors هنايا la tension تقريبا مازال ما كايناش, مي هنا زادت la tension, هنا زادت وهنا زادت. alors شنو كنقولوا, un générateur très basse fréquence fournit à ses bornes une tension variable. Alors tension variable car sa valeur varie au cours du temps. C'est bien. Alors باش نزيدو نفهمو مزيان هاد لا ديفيرونس اللي كاينه entre une tension alternative et une tension continue. دونك غنديرو ليكسبيريونس واحده اخرى. دونك في هاد ليكسبيريونس دونك عندنا دو سيركوي. دونك غنديرو دو سيركوي, دائما واحد فيه لو بيل بيان سور وواحد فيه ان جينيراتور باس فريكونس. هاد ليكسبيريونس الاولى عندنا فيها مبروشي معها دو ديل. دونك لي ديل ديجا تعرفتوا عليهم في بروميير اني كوليج. في ليكسبيريونس اللي كنتو درتوها باش تعرفوا على لو سونس كونفونسيونيل دو كورون الكتريك استعملتو هاد لو ديل. لي ديل هما بويلات صغيورين كيتسموا ديود الكتروليمينيسونت. دونك هاد لي ديود هادو كنلقاوهم في بزاف ديال البلايص, سيرتو في الطوموبيلات. دونك اللي بغا يعرفهم مزيان كيكونوا في الطوموبيلات, في البولا اللي كتكون ديال السينيال ديال الطوموبيل. سي بيان. دونك هاد لي ديل هذا الوغ عنده فقط باش كيتميز, هو عنده سونس واحد, عنده فقط ان سول سونس دو كورون الكتريك اللي كيدوز منه الكورون الكتريك. دونك لا سونس الثانيه كيكون بلوكي. علاش كنسميو لو سونس اللي كيدوز منه الكورون الكتريك كنسميوها لو سونس باسونت, و لو سونس الثانيه كيكون لو سونس بلوكون. الوغ ممكن نشوفوا هاد الشيما باش تعرفوا عليه مزيان. الوغ ليكسبيريونس هذه اللي عندنا هنا هي هذه بالضبط. دونك عندي هنا الداره بيان سور كتكون فيرمي مغلقه. الوغ لو كورون كيدوز من هنا.
الوغ لو ديل ملي كيكون راكب كوم سا، دونك هاد البلاصه كتكون دائما هي بوزيتيف، هادي اللي فيها هادي كبيره، واللي كيكون فيها هنا هاد لو سومي كتكون هي النيجاتيف. الوغ هادي من البوزيتيف للنيجاتيف سافو دير هذا هو لو سونس باسونت، دونك لو كورون يدوز. مي هنا عندي نيجاتيف وهنا بوزيتيف، سافو دير هاد لو سونس هذا الوغ بلوكونت، ما كيدوش منه لو كورون الكتريك. سي بيان. دونك هادشي علاش ملي نديرو هاد التجربه هادي، البيل عطينا واحد طونسيون، دونك هاد لو طونسيون هذا اكرينا واحد كورون الكتريك، هاد لو كورون الكتريك كيدوز من هاد لو ديل روج وكيشعل لي لو ديل روج. شنو كنلاحظ ان لو ديل بلو ما كيشعلش. سي بيان. الوغ بالنسبه للتجربه الثانيه عندنا جينيراتور باس فريكونس، دونك عندنا لي دو ديل اوسي لو روج اي لو ترونسبارون. الوغ غنشوفو شنو كيوقع. دونك هاد الطابلو هذا كيريزيمي لنا هاد ليكسبيريونس اللي درنا. دونك دائما كنستعملو لي فوتو، دونك فوتوغرافي دي دو ديل ابري 0 سكوند، ابري 0.25 سكوند، ابري 0.50 سكوند، اي ابري 0.75 سكوند. دونك شنو كنلاحظوا بالنسبه للتجربه الاولى ولا السيركوي الاول اللي فيه لو بيل، شنو كنلاحظوا ان لي ديل روج شعلوا، لي ديل ترونسبارون ما شعلوش. لو ديل عفوا كاين غير ديل واحد، دونك لو ديل روج شعل في جميع المراحل. دونك في 0 سكوند، ابري 0.25 سكوند، ابري 0.50 سكوند دائما كيبقى شاعل. مي ترونسبارون ما شعلش نهائيا. وعرفنا هادشي علاش. دونك في هاد الشيما عرفنا علاش، لحقاش لو كورون كيدوز فقط من هاد لو سونس باسون ديال لو ديل. دونك لو ديل الثاني ما عندوش لو سونس باسون. الوغ اون بو دير هنا لا طونسيون ديليفري بار une pile est continue et constante. Donc, il impose un seul sens pour le courant, dont l'intensité est constante au cours du temps. Alors, là, la tension le pile, il impose un seul sens. Donc, il impose un seul sens. Le sens ديالو هو هذا. ما يمكنش يمشي لي من الموان هنايا في هذا لو سونس هذا. هادشي علاش هادي ما كتشعلش. كون كان كيمشي لي من هذا لو سونس الثانيه العكس، دونك شنو غنلاحظوا؟ غيمشي كوم سا، غيمشي كوم سا، هادي غتشعل. ولكن لا، حنا لو بيل il impose un seul sens، هذه خصكم تركزوا عليها. دونك هادشي علاش كيعطينا هو باسكو il impose un seul sens pour le courant. هادشي علاش كنقولوا عليه tension continue et constante. tension continue et constante. اجيو نرجعوا دابا لا tension اللي كيعطيها لنا هاد جينيراتور باس فريكونس. الوغ بيان سور هنا هذه هي التجربه ولا هذه هي الشيما ديال هاد التجربه هذه. الوغ شنو كنلاحظوا هنا؟ كنلاحظوا ان بالنسبه الطونسيون اللي كيعطيها لنا جينيراتور كيفاش شنو كيوقع. الوغ شنو كيوقع ان لاحظوا معايا مزيان هنا في 0 سكوند. دونك في 0 سكوند هنا، دونك هاد الديل روج طافي. الوغ ملي دازت 25 سكوند لو ديل روج شعل. 0.50 سكوند عاوتاني طفى. 0.75 سكوند عاوتاني شعل. بالنسبه لو ديل ترونسبارون دونك شعل، كان شاعل في 0 سكوند، ملي دازت 0.25 سكوند طفى، ملي دازت 0.50 سكوند شعل اكسيتيرا. دونك بحال كيكليونتي. داكوغ، هادو بحال كيكليونتيو. الوغ qu'est-ce qu'on peut dire ici? Dans un circuit fermé, un générateur basse fréquence produit un courant qui change régulièrement de sens. Les bornes du générateur changent alors régulièrement du signe. D'accord? Alors c'est normal. Comme كتلاحظوا هنا les flèches rouges, donc هادوم les flèches rouges, donc هنا bien sûr غيكون هنا le plus، مادام le courant يدوز من هنا، وهذا le moins. Alors بالنسبة للو rouge، voilà كيمشي le courant vers ديريكتومون لهاد لو ديل روج وكيشعلها. من هنا ما يدوش. سي بيان. دونك من هنا ما يدوش لحقاش هذا لو سونس بلوكون. مي علاش هادي كتشعل وابري هادي كتشعل؟ دونك هنا لاحظت في التجربه بجوجهم كيشعلوا، ولكن بالتناوب ريغولييرمون التيرناتيفمون كيشعلوا. الوغ باسكو هنا هاد الجينيراتور شونج ريغولييرمون دو سين. دونك هنا خدم على اساس ان هاد لو بورن هذا هو البوزيتيف وهذا النيجاتيف، ابري كيشونجي لو سين ديالو كيولي عندك هذا هو البوزيتيف وهذا هو النيجاتيف. الوغ لو سونس غيولي دابا هو الزرق اللي كتشوفوه هنايا. دونك شكون اللي غيشعل لك في هاد المره؟ غيشعل لك الزرق. دونك هادشي علاش لو كورون شونج دو سونس التيرناتيفمون سكسيسيفمون بالتوالي، التيرناتيفمون يعني بالتبادل كيتبدل كيتشونجا دائما. دونك le courant change de sens alternativement, successivement, c'est-à-dire qu'il circule dans un sens puis dans l'autre.
مره كيمشي في واحد المنحى مره كيمشي في المنحى المعاكس لانفيرس ديالو. دونك لي ديل s'allument alors l'une après l'autre. هادشي علاش هاد لي ديل s'allument l'une après l'autre. الوغ دونك هنا وضحت لنا مزيان شنو هي لا ديفيرونس اللي كاينه ما بين لا طونسيون كونتيني. دونك لا طونسيون كونتيني كيكون دائما كونستونت، il crée واحد كورون بيان سور حتى هو كيكون كونتيني. دونك il impose un seul sens pour le courant، يعني كورون كيمشي في منحى واحد. بالنسبه للالتيرناتيف لا، الالتيرناتيف العكس. كورون الالتيرناتيف دونك ولا طونسيون التيرناتيف كتعطينا واحد الكورون التيرناتيف. دونك هذاك لو كورون هذاك كيمشي في دو سونس. Pourquoi? Parce que le générateur qui va bien sûr qui va changer les signes dialo. C'est bien. Alors, c'est tension alternative, bien sûr, qui crée un courant alternatif. Qui crée un courant alternatif. Tension continue crée courant continu, bien sûr. Tension alternative crée courant alternatif. C'est bien. Alors, maintenant, on passe. Alors, maintenant, donc, نشوفوا واحد l'appareil جديدة أول مرة تشوفوها سميتها أوسيلوسكوب. دونك هاد أوسيلوسكوب دونك هي اللي نعرفوا بها لي كاركتيرستيك ديال طونسيون التيرناتيف سينوسويدال. Alors, هاد l'appareil هادي permet de visualiser la variation de la tension en fonction du temps. Alors هي اللي كتمكننا باش تشوفوا شونجمون اللي كتوقع ولا لا فارياسيون اللي كتوقع ديال لا طونسيون مع الوقت مع الزمن en fonction du temps. C'est bien. Alors هاد oscilloscope donc il est constitué de écran gradient vertical. donc les constitutions اللي غنشوفوا هنا هما لي كونستيتيون الاساسيين اللي غتشوفوا اللي غتحتاجوهم، ماشي لي كونستيتيون كاملين، هو فيه بزاف. alors حنا ناخذوا لي اساسي pour vous. alors كاين واحد ليكرون غراديي donc هي هادي. donc écran gradient verticalement et horizontalement donc comme كتلاحظوا donc comme un papier millimètre. alors et après nous avons un bouton donc الاول هاد bouton اساسي. donc bouton qui permet de régler le balayage vertical يعني vertical comme ça balayage vertical. alors donc l'axe c'est un axe correspond bien sûr à la tension électrique. donc l'axe هذا vertical correspond à la tension électrique. donc هذا الريغلاج هذا اللي كنديرو حنا كيتسمى sensibilité verticale. كيفاش sensibilité verticale؟ كنرمزو لها ب اس في sensibilité verticale. غنزيدو نفهمو هادشي هذا مزيان ولكن نعطيكم واحد اللمحه. sensibilité verticale لاحظتو هنايا عندي هذا الريغلاج اللي كنديرو، انا اللي كندير هذا الريغلاج. دونك بحال كنعطي ليشيل انا اللي كندير عندي في par division v par division. d'accord ça veut dire v par division v par div كتعني division. شنو كتعني ديفيزيون؟ ديفيزيون هو هاد الكارو. دونك شاك كارو من هاد الكاروات كيتسمى ديفيزيون. الوغ ديفيزيون فيرتيكال هو كارو كوم سا، هذا كيتسمى ديفيزيون فيرتيكال. الوغ ديفيزيون اوريزونتال كوم سا كيكون كوم سا، هذا ديفيزيون فيرتيكال اوريزونتال عفوا. الوغ ديفيزيون فيرتيكال ديفيزيون اوريزونتال. دونك شنو بغا نقول لك هنا؟ الا عطينا مثلا واحد القيمه، اخترنا حنا واحد القيمه كوم ايشيل، نختاروا مثلا 0.1 مثلا. شنو كنقولوا 0.1. دونك شاك ديفيزيون كتمثل لي فيها 0.1. دونك كل ديفيزيون عندي هنا دونك هي كتعطيني 0.1. الوغ ماتنون بور البوطون الثانيه. البوطون الثانيه هي هذه اللي بالاحمر. الوغ بوطون كي بيرمي دو ريغلي لو طون دو بالاياج اوريزونتال. دونك هاد لاكس هذا دونك لاكس كوريسبون او طون. دونك هاد لاكس هذا كيعطينا لاكس دو طون. لاكس اوريزونتال هو لاكس دو طون. داكوغ دونك هاد الريغلاج اللي كندير كتسمى سونسيبيليتي اوريزونتال، كتسمى سونسيبيليتي اوريزونتال. دونك سونسيبيليتي اوريزونتال كنرمز لها ب اس اش، سونسيبيليتي اس اوريزونتال اش. حتى هي عندي بنفس العمليه، عندي ام هاد المره لحقاش كنهضروا على لو طون ام اس ولا اس بالسكوند ملي سكوند ولا بالسكوند باغ ديفيزيون. باغ ديفيزيون كنكتبوا عيدي، فكنكتبوش ديفيزيون كامله. الوغ شنو كتعني هذه؟ مثلا الا خديت واحد القيمه مثلا 20 ملي سكوند سا فو دير ان شاك ديفيزيون، هاد ديفيزيون هادي اوريزونتال كل وحده كتمثل لي 20 ملي سكوند. دونك هاد ليشيل حنا عطينا كل ديفيزيون عطيناها 20 ملي سكوند. ولا نقدر ناخذ ايشيل اخر ونقول مثلا 0.5 ملي سكوند.
d'accord, par division. يعني كل division فيها 0,5 millisecondes. Je pense qu'elle est claire. Alors maintenant, عندنا des boutons اخرين. عندنا une borne représenter la masse électrique. عندي هاد البورن هادي. Donc la masse électrique. Donc هنا فين كنبرونشيو الجينيراتور ولا لو بيل ديالنا. وعندي واحد دو bien sûr x y هنا deux entrées nommées x y. حتى هما كنبرونشيو فيه الجينيراتور. وعندي واحد السيليكتور اللي كتلاحظوه هنا. هاد السيليكتور هذا، دونك هاد السيليكتور هذا الا لاحظتوا شنو الضوء ديالو، هو كيعطيني واش غنخدم هنا بلا طونسيون التيرناتيف. دونك الرمز ديالها هو هذا. دونك هذا الرمز ديال طونسيون التيرناتيف. وعندي هذا الرمز هذا كيكون هكا تري كوم سا، هذا كيعني طونسيون ماشي التيرناتيف، كونتيني. ولا كانوا عندي بجوج اون ميم طون كما كتلاحظوا هذه في هذه الوسطانيه هذه، يعني انه يخدم بالتيرناتيف ويخدم كونتيني اون ميم طون. alternatif et continu en même temps. هذه pour réglage ديال اوسيلوسكوب. دونك هادو هما اللي خصكم تفهموا نتوما مزيان في الريغلاج. دونك ولي اساسي ركزوا على لي بوطون، هاد البوطون الصفراء وهاد البوطون الحمراء اللي كتحكم لي، اللي كتعطيني لا سونسيبيليتي. هاد الصفراء في بارتيف كتعطيني لا سونسيبيليتي فيرتيكال، سا فو دير ديال لا طونسيون. وهذه كتعطيني، هاد الحمراء كتعطيني لا سونسيبيليتي اوريزونتال اللي هي ديال لو طون. C'est bien. Alors maintenant, شدينا داك l'oscilloscope وبرونشينا معاه واحد générateur donc basse fréquence. donc هاد générateur basse fréquence عطاتنا واحد الريزلتا. donc كما كتشوفوا هنا في هاد ليكرون. donc هاد ليكرون عطا لي واحد موتيف هنايا، donc واحد الشكل. donc هاد الجرافيك اللي كنحصل عليه كيتسمى اوسيلوغرام. اوسيلوغرام. alors بيان سور هاد لي بوطون كنعاودو نذكرو بهم فقط. دونك هادو هما لي بوطون. دونك هاد لو بوطون اللي فيه فولت، دونك هذا كيعطيني سونسيبيليتي فيرتيكال. وهاد البوطون اللي فيه ام اس يعني ديال لو طون كيعطيني سونسيبيليتي اوريزونتال. سي بيان. Alors, verticalement, l'oscilloscope permet de mesurer une tension électrique. كما شفنا. Donc verticalement دائما tension électrique. Verticalement كيعطينا tension électrique. Il joue le rôle d'un voltmètre. بحال عندنا voltmètre. mais avec une précision moindre. précision ديالها ناقصه ماشي بحال voltmètre exact. alors بالنسبه horizontalement l'oscilloscope permet de mesurer une durée. donc هنا horizontalement كيعطينا une durée. il joue le rôle d'un chronomètre. بحال عندي واحد chronomètre كنحسب به كيعطيني لي durée. c'est bien. alors maintenant نشوفوا les caractéristiques d'un tension alternative. شنو هما les caractéristiques d'un tension alternative؟ donc اول حاجه لي فارياسيون اللي لاحظتو هنا في هاد لوسيلوغرام. دونك اوسيلوغرام هذا سي ان اوسيلوغرام. دونك ولا هاد ريبريزونطاسيون ديال يو اللي هي لا طونسيون اون فونكسيون دو طون. الوغ كيتسمى لوسيلوغرام اللي حصلنا عليه في لوسيلوسكوب. الوغ سي ليفولوسيون دو لا طونسيون ديليفري بار ان جينيراتور باس فريكونس اون فونكسيون دو طون بيان سور. دونك لاحظتو مزيان هنا les variations d'intention se répètent. كيف se répètent؟ لاحظتوا معايا مزيان من هنا حتى هنا. داكوغ هي اللي كتعاود نرسمها هنا بالبلو. دونك هذه كتسمى موتيف كيتعاود. دونك ميم فارياسيون كتعاود مره ثانيه. الوغ ماشي اكزاكت ولكن فقط بغيت تبان لكم مزيان. الوغ من هنا لهنا. الوغ هذه اللي بالبلو لاحظوا هي النيت هذه اللي بدات في الاول بالحمار. Donc, هذه كتسمى variation ولا كتسمى motif تعاود. Donc, les variations de tension se répètent de façon identique à elles-mêmes au cours du temps. هادشي علاش كنسميوها alors la tension est périodique. كنسميوها la tension كنقولوا est périodique دوري. alors maintenant les valeurs اللي كنلاحظوهم هنا اللي ياخذهم اللي كتاخذهم la tension les valeurs positives et les valeurs négatives. لاحظوا هنا من 0 الفوق بوزيتيف ومن 0 لتحت كتاخذ لي فالور نيجاتيف. هادشي علاش كنقولوا عليها التيرناتيف. دونك كنسميو لا طونسيون هنا في هاد الحاله التيرناتيف. الوغ الى فورم ولا هاد الشكل هذا اللي عطاتني هذا كيتسمى سينيسويدال. كتسمى سينيسويدال حيت لا فونكسيون سينيس هي اللي عطاتهولي. دونك هادشي ماشي ضروري تفهموا دابا ولكن دونك هاد الشكل ملي كيكون داير بحال هكا كيتسمى سينيسويدال. هادشي علاش تسمات طونسيون التيرناتيف بيريوديك سينيسويدال. طونسيون بيريوديك لحقاش
les variations d'intention se répètent. Alternative parce que كتاخد les valeurs positives et négatives, et sinusoïdal parce que هاد l'oscillogramme donc est sinusoïdal. Donc هنا فهمنا علاش سميناها tension alternative périodique sinusoïdale. C'est bien sûr tension alternative périodique sinusoïdale عيطيني courant électrique alternatif périodique et sinusoïdal, c'est normal. Donc et alors possible donc maintenant donc ممكن دابا انطلاقا من هذا l'oscillogramme اننا déterminer la période t en secondes, d'accord, les valeurs, la valeur maximale de la tension كنسميوها I max en volts ou la valeur minimale de la tension كنسميوها I min en volts كذلك. Alors هادو كيتسموا les caractéristiques. Donc la plus grande valeur d'une tension variable est appelée tension maximale. شنو هي la plus grande valeur d'une tension variable؟ هي هذه. Donc هي هاد la sommée. Donc هاد la sommée هذه هي la plus grande. ها هي. اللي كيوصل لهم هاد الموتيف. Alors هي la plus grande. C'est bien. هذه كتسمى U هنا U max. Alors إلا مشينا لتحت هنايا donc la plus petite valeur d'une tension variable كتسمى U min, I minimal, U min, I minimal. Alors maintenant on va voir donc comment on peut calculer des caractéristiques. Les caractéristiques les caractéristiques de la tension alternative périodique sinusoïdale qui a la tension maximale ou qui a la période ou qui a la fréquence. Alors les trois caractéristiques donc la tension sinusoïdale, la tension alternative sinusoïdale غنشوفوا هنا في هذه لابارتي كيفاش نحسبوهم. alors اول حاجه tension maximale. donc la tension maximale donc كيفاش كنحسبوها؟ تبعوا معايا مزيان. pour calculer la tension maximale Imax il suffit de multiplier la valeur de la sensibilité verticale SV par le nombre de divisions Y de la déviation verticale des SPO. donc هنا هاد سبو هادي باش ما تبقاش تدوخكم سبو لومينو كتسمى سبو لومينو هو هاد الموتيف هاد لا ليميير اللي كتعطينا هاد الموتيف اللي كتعطينا هاد الرسم كتسمى سبو لومينو. alors de la déviation verticale du SPO par rapport à sa position correspond à 0. donc position correspond à 0 هو هاد لاكس هذا. donc هذا لاكس فيه عندك 0. alors وعندي هذه هي I max. donc I max عندي هي هذه. كيفاش نحسبها؟ بيان سور غنستعمل ليشيل اللي كنا ريقلناه في الاول هو هذا بهذا البوطون. alors شنو ريقلنا حنا؟ درنا 2 لاحظتوا هنا 2 في par division وقلنا هذه كنسميوها sensibilité verticale. ça veut dire ان اس في شحال كتساوي لي؟ هنا هي باينه 2 فولت par division. ça veut dire chaque division بهاد دي ديفيزيون هادومايا فيها 2 فولت. alors multiplié par quoi? par le nombre de divisions Y. شنو هو le nombre de divisions Y؟ le nombre de divisions Y شحال عندي من ديفيزيون من هاد الزيرو هنا حتى للماكسيموم؟ عندي 3 1 2 donc هادي كتسمى ديفيزيون 3 اي دمي هادي 3 ونص. دونك عندي Y شحال كتساوي 3,5 ديف عندي 3.5 ديفيزيون. الوغ كنستعملو هاد العلاقه هاد لا غولاسيون ديال اي ماكس كتساوي اس في اللي هي 2 فولت باغ ديفيزيون فوا 3,5 ديفيزيون 3,5 ديفيزيون. الوغ ديف فيزيون مع ديفيزيون وما كتبقاش كيبقى لي غير الفولت. الوغ 2 فوا 3,5 سي 7 فولت 7 فولت. الوغ اي ماكس كتساوي لي 7 فولت. الوغ سي كلير. الوغ اون جينيرال العلاقه اللي خصكم تبقاو حافظين عاقلين عليها هي هذه اي ماكس ايت ايغال اس في فوا اي تيل كو اس في سي لا سونسيبيليتي فيرتيكال. الوغ سوا كتكون عندكم دوني في ليكزيرسيس سوا كتاخدوها من هذا البوطون هذا اللي كيعطيك لا سونسيبيليتي فيرتيكال. دونك هو الريغلاج اللي شفنا قبل اللي كنديروه باش كنحصلوا على هذا الشكل.
Donc, au réglage de la sensibilité verticale. Donc, قلنا هو 2. Alors, y, هو le nombre, parce que هنا عندي هي I maximal, donc هذه هي I max. Alors, شحال عندي من division باش نوصل ل I max من الزيرو. يعني من هنا حتى هنا شحال عندي من division. عندي 1, 2, 3 et demi. Donc, le nombre de division y est égal à 3,5. وكنحسب I max facilement. Alors, maintenant, on va voir la période. Donc, la période, تقريبا بنفس الطريقة، فقط la période. ملي كنهضروا على la période كنهضروا على le temps. C'est bien. Donc, pour calculer la période t, il suffit de multiplier la valeur de la sensibilité horizontale. Alors maintenant, نخدموا بهذه la base du temps اللي هي sensibilité verticale. Alors, عندنا بمليسكوند. D'accord. Alors, sensibilité horizontale كنرمزوا لها ب SH ولا كنسميوها balayage. نعقلوا عليها. إما كنقولوا لها balayage ولا كنقولوا لها sensibilité horizontale. Donc, il faut le multiplier par le nombre de divisions x d'un motif. Donc, هذا هو l'axe de x. شحال عندي من division horizontale. D'accord. Alors, شنو هي بعدك la période. قلنا la période كما شرحنا قبيله هما لي فارياسيون كيتعاودوا. موتيف كي سو ريبيت. هاد الموتيف كي سو ريبيت كيفاش ممكن نعرفوا؟ دائما نمشيو اسهل طريقه، اما دوك عندي هنا هاد الموتيف من هنا حتى هنا، من هاد البوان حتى هنا، دونك هو النيت كيبقى يتعاود عاوتاني مره اخرى، ولا كنمشي اونتر دو سومي. اونتر دو سومي دونك عندك هاد لو سومي الاول وعندك هاد لو سومي الثاني، دونك ندير فيهم اللي بغيت، اما نمشي من هنا لهنا ولا نمشي من السومي للسومي. سي بيان. سي بيان. دونك اما نحسبو من هنا لهنا كما قلنا، اما نحسبو من السومي للسومي. دونك هذا السومي وهذا السومي، دونك كنحسبو شحال عندي من ديفياسيون. الوغ بيريود اول حاجه كناخدو سونسيبيليتي اوريزونتال، دونك الريغلاج اللي درنا في الاول ديال لو طون، الوغ هو 0.5 كوا ميلي سكوند باغ ديفيزيون. الوغ ايسي تي تكون كتساوي اس اش شنو هي 0.5 ميلي سكوند باغ ديفيزيون فوا كنضربوها في اكس. شنو هي اكس؟ الوغ هي لو نومبر دو ديفيزيون، لو نومبر دو ديفيزيون اللي كاين من هنا حتى لهنا او ما بين السومي اي السومي الثاني اللي تابعها. الوغ لا حسبنا 1 ديفيزيون 2 3 4 5 6 7 اي دمي، دونك 7 ونص، دونك فوا 7 اي دمي ديفيزيون. دونك ديفيزيون مع ديفيزيون ما كتبقاش، دونك كنحسبوا 0.5 مضروبه في، دونك نحسبوها. Alors 0,5 fois 7,5 est égal à 3,67 bien sûr millisecondes. Millisecondes. Alors t كتساوي 3,75 millisecondes. Alors là بغينا نحولوها السكوند، donc il faut diviser par, bien sûr il faut diviser par 1000. Donc عطيني هي 0,00 voilà 0,0037 secondes. 375 secondes. الو مثلا اللي كنعطيك ديجا عطيك الشكل بحال هكا مثلا، دونك عندك ديجا هنا الا لاحظتوا هنا في هاد لاكس دو طون شنو عندك؟ عندك ديجا عندك لي طون هنا 100 120 140 160 180 اكسيتيرا 200. دونك ça veut dire chaque division ديجا عطيني من هنا، دونك بلا ما نحتاج لوسيلوسكوب في هاد الحاله، دونك من هنا عطيني ديجا دونك شاك ديفيزيون راه فيها 20 سكوند. 20 سكوند لحقاش عندي هنا لو طون بالسكوند 20 سكوند. دونك في هاد الحاله هادي دونك لا ديفيرونس اللي كاينه اونتر دو سومي هي اللي كتعطيني فوالا لا بيريود. الوغ تي ايت ايكال، دونك عندي هنا في السومي الثانيه ناقص السومي الاولى، السومي الثانيه القيمه الاولى ناقص القيمه الثانيه، دونك 183 moins 100 secondes est égal à 83 secondes اللي هي تي. دونك هذه في الحاله الا كانت عندك عطاك شي مبيان بحال هكا ديجا محدد، دونك ما تحتاجش انك دير ديك العلاقه ديال سونسيبيليتي اوريزونتال فوا اكس اكسيتيرا، دونك ديريكتومون كتخرجها من هاد المبيان. سي بيان. الوغ maintenant donc la dérivée par deux valeurs
consécutive de la tension maximale et 83 secondes cette durée est la période donc c'est la période donc alors maintenant on chauffe la fréquence. Donc je n'ai la fréquence. Donc la fréquence f d'une tension périodique est liée à sa période t par la relation f, la relation là. Donc la fréquence f, car la petite f, c'est 1 sur t. Donc la relation elle est très facile. Alors la fréquence d'une tension périodique est une grandeur physique qui s'exprime en hertz. كتسمى hertz كنرمزوا لها h z. الرمز لها هو h كبيرة z صغيرة. Maintenant on va voir la tension efficace. Donc c'est quoi la tension efficace? Donc la tension efficace كنحسبوها بواحد الفولتمتر كما كتشوفوا هنا في الرسم. الوغ عندك واحد جينيراتور ديرو كتبو مشينا حسبنا لا فونكسيون افيكاس ديالو باش نحسبوها بيان سور بواحد الفولتمتر مي هاد الفولتمتر ضروري ان خصك تريغلو على اون مود التيرناتيف داكوغ خصك تريغلو اون مود التيرناتيف لحقاش فولتمتر كتلقى فيهم دو مود دونك عندك مود التيرناتيف وعندك مود اخر اللي هو كونتيني داكوغ التيرناتيف دائما كتلقى فيه هاد اسي دونك كتلقى واحد البوطون هنا واحد البوطون فيها جهه فيها بحال هكا دونك هذه كتعني كونتيني وجهه فيها بحال هكا هذه كتعني التيرناتيف دونك البوطون خصك دوزو من هاد الجهه هادي سي بيان دونك ملي عاد دوزو في هاد الفولتمتر شنو يبان لك هنا كتبان لك هنا بالضبط هاد اسي كتعرف اسي كوم سا كتعرف صافي راه عندك الفولتمتر مريقل اون مود التيرناتيف دونك هذه ضروريه باش تقدروا تحسبوا لا طونسيون افيكاس. Alors, ces valeurs efficaces de la tension est alors notée UF. Donc UF comme ça. F, E, 2F, كتعني efficace. Et se différencie de la valeur maximale Imax qu'il se mesure avec un oscilloscope. Donc les deux grandeurs I efficace et Imax sont proportionnelles. Le rapport Imax sur I efficace كتساوي racine de 2. Racine de 2 تقريبا هي 1,41. C'est bien. Alors la tension efficace كنقيسوها بواحد voltmètre, d'accord, le voltmètre bien sûr contrôle la tension contrôle le voltmètre. Donc le voltmètre هو l'appareil de mesure de la tension. Mais هاد le voltmètre سيكون en mode alternatif كما شرحت لكم. Alors comme ça نقدروا نحسبوا ولا نميزيريو la tension efficace ديال bien sûr ديال هاد générateur basse fréquence. Alors mais l'oscilloscope شنو كيعطينا l'oscilloscope كيعطينا U max ما كيعطيناش I efficace. l'oscilloscope كيعطينا I max اللي حسبناها قلنا كاركتيرستيك ديال لا طونسيون التيرناتيف سينوسويدال مي الا بغينا نحسبوا I F ولا U efficace ولا لا طونسيون efficace كنستعملوا الفولتمتر اون مود التيرناتيف. دونك لا غولاسيون اللي كاينه بيناتهم هي لا غولاسيون I max على I efficace كتساوي جذر كتساوي racine de 2 est égal à 1,41 à peu près. Donc alors donc بالنسبه للطونسيون efficace لا بليبار ديال لي زاباراي الكتريك اللي كنخدموا بهم ايزيال اللي كنستعملوهم دائما كتلقى فيهم مكتوبه فيهم بعض الاشارات كيقول لك شحال كيقول لك فيها لا فريكونس كيعطيك لا بويسونس كيعطيك لا طونسيون اكسيتيرا. دونك هذيك لا طونسيون بالضبط اللي كتكون مكتوبه في لاباراي اللي كنستعملوها هذيك لا طونسيون هي لا طونسيون efficace ماشي لا طونسيون max ماشي لا طونسيون maximale. D'accord, c'est une tension efficace donc لاستعمال هاد لاباراي دونك هي ضروريه باش نستعملوا هاد لاباراي ماشي I max. C'est bien. Alors c'est bien, donc c'est tout pour la tension alternative sinusoïdale. Alors c'est bien. Donc شفنا la tension alternative. Maintenant qu'est-ce qu'on peut dire pour la tension continue? Il a درنا نفس العمليه mais cette fois ما عنديروش générateur basse tension parce que basse fréquence عفوا. Donc la générateur basse fréquence كيعطينا tension alternative. Alors غنستعملوا pile اللي كيعطينا tension continue ونشوفوا la variation de la tension en fonction du temps sur هاد l'écran هادي. Donc غنحصلوا على هاد l'oscillogramme. شنو كنلاحظوا
un flot lumineux en tension continue, le spot lumineux, donc spot lumineux se déplace vers le haut. D'accord? Donc le spot qui est là, bien sûr, centré, alors qu'il déplace vers le haut. Donc, attendez une tension, mais il est continu. D'accord? Donc, la tension délivrée par une pile est continue et constante. Continue et constante. Il impose un seul sens pour le courant, dont l'intensité est constante au cours du temps. C'est bien? Donc, déjà, je finis. Alors, maintenant, aujourd'hui, bien sûr, la valeur du U, donc la valeur de la tension continue, c'est l'oscillogramme. D'accord? Bien sûr, on peut le calculer. نفس العلاقة mais هنا ما عنديش Emax. U est égal à S, V est égal à Y. SV c'est quoi? C'est la sensibilité verticale. Donc la sensibilité verticale, donc ناخدوها دائما من البوطون. Donc déjà مثلا عندنا هي 2. Alors SV هي 2 V div نفس العلاقة اللي كنا كنحسبوا بها Emax. mais هنا في la tension continue ما عنديش Emax, عندي U. عندي I, ça veut dire أن هي la valeur de la tension aux bornes de pile, de la pile. Donc c'est la valeur il y a la valeur de la tension aux bornes de la pile. Alors c'est clair. Alors Y, donc on حسبوا Y لاحظوا معايا أنا من هذا l'axe. Voilà, il est من 0, donc شحال عندي déviation 1 et 2, 2 déviations. Alors c'est 2 div. Que je n'hésite d'abord, donc c'est U est égal à SV fois Y, ça veut dire 2V div fois 2 div. Div mais div, 2 fois 2 c'est 4, alors est égal à 4 volts. Et il y a U. Alors U est égal à 4 volts, donc 4 volts c'est la valeur de la tension aux bornes de la pile. Et voilà, bien sûr, la tension continue, catégorie courant continu, tension alternative, catégorie courant électrique alternatif. Donc la tension alternative périodique sinusoïdale, il va nous donner un courant électrique alternatif périodique sinusoïdal aussi. Et merci à votre attention et aux prochaines vidéos, Inch'Allah.